بینەرانی ئازیز سڵاوتان لێبێت، بە ڕۆحیەتی کۆبانێوە دەست بە بەرنامەکەمان دەکەین، بە تایبەتی لەم هەفتەیەدا کە ساڵڕۆژی ڕۆژی جیهانی کۆبانێ بوو. کۆبانێ ئەو سیمبولەی کە لە تەواوی دونیادا دەنگی دایەوە و بووە مێژوویەکی پڕ لە سەروەری بۆ ئێمەی گەلی کورد و پەیوەست بە باسکردنی ڕۆژی جیهانی کۆبانێ و ئەو تێکۆشانەی کە لەسەر دەستی کچان و کوڕانی کورد پێکهێنرا باس لە هێرش و داگیرکاریەکانی دەوڵەتی تورکیاش دەکەین کە ئێمەی ژنان و بەتایبەت گەلی کورد چۆن ئەتوانین لە بەرامبەر بەو داگیرکاریانە هەڵوێست بنوێنین و ببینە ڕێگە خۆشکەرێک بۆ ئەوەی یەکێتییەکی نەتەوەیی پێک بهێنرێت. بۆ تاوتوێکردنی ئەم بابەتە میوانداریمان لە هەریەک لە بەڕێزان نورشان حسین ئەندامی نوێنەرایەتی بەڕێوبەری خۆسەری ڕۆژاوا کردووە و هەروەها فەوزیە عەبدولکەریم چالاکوان و ئەندامی ئەنجومەنی باڵای پارتی سەوز کردووە. زۆر بەخێر بێن، سپاس بۆ ئەوەی کە کاتان بە ئێمە بەخشی. بەڕێز نورشان لە ئێوەوە دەست پێکەم. تایبەت بە ڕۆژی جیهانی کۆبانێ و لەگەڵ ئەوەشا ئەو تێکۆشانەی کە لەسەر دەستی کچان و کوڕانی کورد بەڕێوە چوو و پێکهاتەی جیاوازیشی تێدا بوو، چۆن دەتوانین پێناسەی ئەو ڕۆژە بکەین کە ئێستا مێژوویەکی پڕ لە سەروەرییە بۆ ئێمە؟ سەرەتایی ڕۆژا جیهانê ya Kobanê ya ku li yekê November bû. Em destpêkê de li hemû cîhanê li mirovahiyê pîroz dikin. Li Kurdistaniyan li her çar parçê Kurdistanê pîroz dikin. Û yanî dibêjin ku bi rihê ew şehîdên ku di Kobanê de canê xwe feda kirine, silav li giyanê wan dikin û bi rêzdarî wan bibîr tînin. Rastî yanî ger mirov bixwaze Kobanê û serkeftina Kobanê pênase bike, dikare bêje di Kobanê de mêjûyekî nû di Kurdistanê de hat avakirin. Ji ber ku Kobanê ne berxwedaniyekî di astê xwecihî de bû. Ne berxwedaniyekî ku li Rojava bû yek bajar ketibû destê hêzekî tundrew û hat rizgarkirin ne wisa ye. Rehendê xwe yî Kurdistanî heye, rehendê xwe yî mirovahî bi giştî heye. Ji ber ku em dizanin hêza DAIŞ ya ku her kes êdî nas dike, hêza DAIŞ bi perwerdekirin û xwedîkirin û fînansekirina dewleta Tirkiyê hatibû çêkirin. Û em dizanin ku dewleta Tirk jî pîlanên xwe yên qirêj di hundir li ser Kurdistanê bi giştî û li ser Rojhilata Navîn bi giştî çi ye. Yanî pîlanekî zor li astê dagirkeriyê temamî de ye. Pîlanekî ku tu carî dewleta Tirk Kurd bi nasnameya Kurdî qebûl nake. Ji bo wê jî perwerdekirina DAIŞ li ser destê Tirka yanî li ser Destê dewleta Tirk ya faşîst bû, taybet jî AK Partiyê bû. DAIŞ demê êrîşî Kobanê kiriye û bi temamî bajar bi destê xwe ve xistiye. Ew berxwedaniya ku hatiye kirin rastî jî berxwedaniyekî mêjûyî bû. Ji ber ku wek we gotiye keç û kurên Hemû parçeyên Kurdistanê derbasî wê berxwedaniyê bûn, seferberiyekî mezin hat çêkirin û bi giştî hêzên ku dizanin ger Kobanê çû wê çi li piş were, ew hêzana yekîtiyekî netewî di astê subayî de an jî di astê leşkerî de hat çêkirin. Em dizanin ku YPG, YPJ, gerîla û pêşmerge bi hev re di Kobanê de şer kirin. Rihekî netewî derket. Rihekî ku tu carî belkî kêm di dîroka Kurdistanê de wisa hatiye çêkirin. Ji bo wê jî em dibêjin pênaseyê Roja Kobanê ya Cîhanê an jî pênaseya berxwedaniya ku li Kobanê hatiye çêkirin, pênaseya wê yekîtiya netewî hatibû avakirin û zêdeyî wê yekîtiya hêzên azadîxwaz li cîhanê jî hatibû avakirin. Em dizanin ku hêzên hinek şervanên enternasyonalîst jî derbasî Kobanê bûn û ji ber ku dixwazin li hember hêzên tundrew yên terorîst şer bikin, derbasî Kobanê bûn û şer kirin. Bêyî ku Kurd bin, bêyî ku ji dewletên rojavayî hatibûn yanî. Ev riha ku hatiye çêkirin rihekî rastî jî di dîrokê de belkî em dizanin li Leningrad wisa bûye an jî di şerê Vietnamê de li hember yanî hêza kapîtalîzmê wisa bûye û Kobanê jî ket wê astê cîhanê yê ku berxwedaniyekî mêjûyî hatibû çêkirin. Bele. Berêz Fewziye, wek dezanin لە ڕۆژئاوای کوردستان ژن ڕۆڵێکی سەرەکی هەبوو لە ڕزگارکردنی ئەو ناوچانەی لەژێر دەستی داعش هەبوو، بە تایبەتی پێشەنگایەتی گەورە لەسەر دەستی ژنان بوو. بەشداری ژنان ئێوە چۆن ئەنرخێنن لەو چوارچێوەیە؟ سەرەتا سوپاستان ئەکەم بۆ ئەم دەرفەتە و پیرۆزبایەکی گەرم لە هەموو ئازادیخوازانی جیهان بەگشتی و ئازادیخوازانی کورد بە تایبەتی ئەکەم و پیرۆزباییان لێکەم بەڕاستی یەکی نۆڤەمبەر یعنی ڕۆژێکی مێژووی بوو بۆ گەلی کورد. یانی ڕۆژێک بوو بەڕاستیش جێی شانازییە یانی لە مێژووی گەلی کوردا ڕۆژانی وا کەم بوون کە هەموو کوردانی چوارپارچەی کوردستان هەموو لە یەکا لە مەدانی شەڕا بە یەکەوە بن ڕاستە ئێمە بە بیر و بە بۆچوون بە پشتگیریکردن یعنی کوردان یەک بووین هەر لە مێژەوە هەبووە بڵێین ناکۆکی هەبووە و بەس یەکگرتنیش هەبووە، بەس کە لە مەیدانی شەڕا کە هەموو کوردی هەر چوارپارچەی کوردستان بەشدار بن، ئەمە یەکەم جار بوو لە مێژووی کورددا کە لە یەکی نۆڤەمبەرە بۆ ڕزگارکردنی کۆبانی و بۆ بەرخودان لەوێ کوردانی هەر چوار پارچە بەشدار بوون. یانی شەڕڤانانی یەپەکە و یەپەژە و هەروەها گەریلاکان و هەروەلا پێشمەرگەش. بەڕاستی ئەمەش جێی خۆشحاڵی بوو. هەرچەنە بڵێین ئازادیخوازان و شەڕڤانانی بیانیشی تیا بوو، وەکو بڵێین مرۆڤدۆستییەک، وەکو بڵێین دیفاعکردن لە مرۆڤایەتی و لە کۆبانی هەمووی بەشدار بوو. و ئەو ڕۆڵە لەبیر ناکرێ بەڕاستی کە ژن گێڕای یانی لەو پێش کە ئەوترا بڵێن ژن ناتوانێ بڵێن لە بەعزە بوارێکە دەوری خۆی ببینێ بەڵام ژنان ژنانی ڕۆژئاوای کوردستان بەڕاستی پێشەنگ بوون و توانیان بیسەلمێنن بۆ هەموو جیهان کە ژنانی کورد هیچیان کەمتر نییە لە ژنانی جیهان و هیچیان کەمتر نییە لە پیاوان و لە هاو سەنگەر بوون هاوشانی برا بڵێن شەڕڤانەکان توانیان لە یەک سەنگەرە دیفاع بکەن لە کۆبانی و بەرەو ڕووی دوژمن بوەستنەوە یانی ئەوە جێی خۆشحاڵی هەموو ژنێکە هەموو ژنانی جیهان و ژنانی کورد بەڕاستی و ئێمە ژنانی باشوور زۆر شانازی بە ژنانی ڕۆژئاوا ئەکەین دەستخۆشیەکی زۆریان لێ ئەکەین بەڕاستی کە توانیان ئەو ڕۆڵە ببینن. ئەو ڕۆڵە ببین و بیسەلمێنن کە ژن هیچی کەمتر نییە لە پیاوان. بەڕێز نورشان پەیوەست بە کۆبانێ لەگەڵ ئەوەشا ئێستا لە ڕۆژی ئەمڕۆدا دەبینیت کە هێرشێکی بەرفراوان هەیە لە باشووری کوردستانە بە تایبەتی ئەوەی کە مەترسی هەڵگیرساندنی شەڕێک لە ئارادایە کە شەڕی کورد لە دژی کورد کە ئەمەش پیلانێکی دیاری دەوڵەتی داگیرکەری تورکە کە دەیەوێت ناکۆکی و ململانێ لە بین پارتە سیاسیەکانە دروستکە. بەتایبەتی کە ئێستا پەدەکە بۆتە دەستپێشخەری ئەو پیلانانە، ئەمانە چۆن هەڵەسەنگێنن ئێوە؟ یانی ڕاستی ڕۆژە ئیرۆ ڕۆژێکی زۆر حساسە ڕۆژێکی زۆر مێژوویان کوردستانێ بگشتیدا هەری زێدە ئەم نێزیکی یەکیتیا نەتەوینە و هەری زێدەژی مەترسی لەسەر مە هەیە و یەکیتیا نەتەوی جارەکێ de ji destê me biçê. Ji ber ku şoreşa Rojavayê Kurdistanê her diçê li astê cîhanê di nav gelan de fereh dibe. Dostên şoreşa Rojava di nav gelên azadîxwaz de zêde dibin. Di warê nerazîbûna li hember dewleta Tirk di astê dewletên Ereban de, di astê dewletên cîhanî de ji Fransa bigir, ji Ermînya bigir, ji Yûnanê bigir, ji Behra Spî bigir, ji her kesî her kes li hember dewleta Tirkiyê nerazî ye, bêzar e. Ji ber ku dewleta Tirkiyê hat xuyakirin ku ne tenê li yanî li dijî Kurda ye, ne tenê li dijî partiyekî Kurda ye, ne tenê li dijî pkk ye, li dijî her kesê ku bixwazibe azad bijî. Yanî meselen pkk li Yunan nîne. Pkk li Lîbya nîne. Pkk li li welatên Behra Spî, li Misir, li Fransa, li her cihê nîne. Çima êrîş dike? Çima dixwaze serweriya xwe li ser hemû Rojhilata Navîn û Ewropa çêke? Çima tehdîd dike Ewropa bi koçberan û bi xerakirina sîstema hinek dewletan? Ji ber ku pîlanên dewleta Tirk pîlanên girêdayî xewnên wan ê Osmanî ne, girêdayî. ku serweriya xwe li ser Rojhilata Navîn çêke bibe qutbekî Rojhilata Navîn bi dîktatorî û faşîzma xwe. Her kes êdî vê dizane. Ji bo wê jî tê xwestin ku ev rastiya dewleta Tirk di hundir Kurdistanê de were dîtin. Em bêjin li Başûrê Kurdistanê dema referandoma serxwebûnê hatibû çêkirin. Yanî referandoma serxwebûnê ev mafekî gelê Kurd li Başûrê Kurdistanê ye ku bixwazibin ser xwe bijîn an jî bixwazibin dewletekî xwe ava bikin. Dewleta Tirk çima ev qebûl nekir? Her kes dizane ku dewleta Tirk Başûrê Kurdistanê wek wek dewlet yanî kêm zêde qebûl kiriye an jî têkiliyên navbera dewleta Tirk û AK Partiyê û PDKê yanî baş in. Lê belê dema gelê Rojavayê Kurdistanê xwestiye serbixwe jiyan bike û dewleteke xwe ava bike, herî zêde kê êrîş kir? AK Partiyê êrîş kir. Herî zêde Erdogan tehdîd kir û di encamê de Yanî wendabûnekî zor mezin ji destê Başûrê Kurdistanê çêbû, şerekî zor mezin çêbû, di encamê de qismekî mezin ji Başûrê Kurdistanê ket destê rejîmê, ket destê Tirkan. Ji bo wê jî yanî em dikarin bêjin ku ev heqîqeta dewleta Tirk divê were naskirin. Ji aliyê hêzên me yî siyasî bi giştî were naskirin ku bi rastî jî dewleta Tirk ne tenê dijî pkk ye, ne tenê dijî Rojava ye û QSD ye û YPG ye û PYD ye. Ev êdî divê were naskirin. Êdî ev rastiyekî li hember cîhanê bi giştî tê dîtin. Yanî dewletên Rojavayî vê dizanin. Gelên gelên mesela em bêjin hinek şervanên enternasyonalîst, hinek fîlosofên cîhanê dema dinirxînin dibêjin yanî dibêjin êdî hatiye naskirin ku dewleta Tirk li dijî hebûna Kurda bi xwe ye. Ev ev heqîqeta heger neyê naskirin pirsgirêkekî mezin navnetewî derdikeve, pirsgirêkekî niştimanî yê Kurdî derdikeve. Niha giştiye astekê ku ji ber ku hinek hêzên Kurda dizanin ku ev heqîqet heye û Tirk yanî dewleta Tirkiyê dijminê Kurda ye û divê ev pirsgirêk bi awayê demokrasiyê were çareserkirin heta bî ku Tirk qebûl neke demokrasî di hundir Kurdistanê de were avakirin ev pirsgirêk çareser nabe. Û hinek hêzên Kurdan jî dizan yanî ev têkiliya tektîkî li gel AK Partiyê û li gel serwerên Tirkiyê çê dikin. Têkiliyên teng, têkiliyên tenê ji bo ku parçeyekî Kurdistanê û ne tenê parçeyekî Kurdistanê têkiliya partiya xwe di hundir Kurdistan yanî bi Tirkiyê re çê dikin. Ev nabe malê giştî. Yanî têkiliyekî partiyekî tenê li gel serweriya Tirkiyê were çêkirin ev nabe malê Kurdan giştî. Ev nabe malê Kurdistanê. Pirsgirêk çareser nabe. Pirsgirêk di Başûrê Kurdistanê de jî wisa çareser nabe. Yanî ger partiya PDK têkiliya xwe bi partiya AK Partiyê re stratejîk jî bike, ne tenê tektîkî, stratejîk jî bike, ev pirsgirêk di Başûrê Kurdistanê de çareser nabe. Ji ber ku em dizanin di hundir Başûrê Kurdistanê de yanî bi giranî dagirkeriya dewleta Tirk hatiye çêkirin. Sivîl tên kuştin, mal û milkên xelkê tên rûxandin. Ciyê ku ciyê ku PKK lê heye û ciyê ku PKK lê niye ew Tirk tê de hene û şer dikin. Ji ber ku Tirk qebûl nakin yanî yanî AK Partî û dewleta Tirkiyê qebûl nake ku Başûrê Kurdistanê bi zîhniyeta Kurdan û serxwebûnê jiyan bike. Dixwaze di bin serweriya xwe bike. Ji bo wê jî ev rastî divê were dîtin. Ev rastî yanî rexneyên me ji bo PDK hene. Her tim em dibêjin wek Rojavayê Kurdistanê em dibêjin ku ev têkiliya li gel Tirkiyê nabe çareserî ji bo doza Kurdî bi giştî. Nabe çareserî. Têkiliya li gel hêzên Kurdistanî wê bibe çareserî. Heger yekîtiyek bihata çêkirin bi rihê Kobanê yê ku di hundir Kobanê de niştimanî hat parastin, yanî mesela em bipirsin çima hêzên pêşmerge derbasî berxwedaniya Kobanê bûn? Yanî çima? Ji ber ku hêzên pêşmerge û Başûrê Kurdistanê ferq kir ku ger Kobanê bikeve wê Hewlêr jî bikeve, wê Silêmaniyê jî bikeve. Wê bi temamî DAIŞ zaten DAIŞ xistibû destê xwe de. DAIŞ giştibû Mûsil, DAIŞ giştibû gundewarên Helebê. Her yanî xeta bi dewleta Tirk re temamî ketibû dest DAIŞ. Îdî xelkê Hewlêr koç dikir, ji ciyê warê xwe derdiketin. Dema Kobanê ser ket, dema yanî di encamê de him mudaxeleya pêşmerge, him mudaxeleya hêza koalîsyona navnetewî, him destekdayîna cîhanê bi giştî, di encamê de demê Kobanê bi ser ket, Kurdistan bi giştî bi ser ket. Bele, helbete emanê bizanîn ke boçî bi taybet Başûrî Kurdistan bi amanc gîrawe, hemû fikrêk û hêzêkî ko کردووەتەوە لە ڕێگەی باشووری کوردستانەوە دەیەوێت بگات بە ئامانجەکانی تری، بەڵام ئەگەڕێمەوە بۆ لاتان بەڕێز فەوزیە، بۆچی ئێمە بە درێژایی مێژوو داگیرکاری هەبووە، هێرش هەبووە، تێکدان هەبووە، ململانێ هەبووە، لەگەڵ ئەوەشا بەردەوامی دەوڵەتەکان یان با بڵێین ئەو دەسەڵاتدارەکان هەوڵیان داوە کە ناکۆکی دروستکەن لە نێوان لایەنە سیاسیەکانە و بەشێکی زۆریشیان ئامانجیان پێکاوە بەڵام بۆچی ئێمە تا بە ئەمڕۆ نەمانتوانیوە دەست لە بڵێین دەرس لە ڕابردوو وەرگین ینی ڕابردوو ببێتە وانەیەک بۆمان بۆ ئەوەی ئەو یەکێتیە نەتەوەیە پێک بهێنین کە لە ڕابردووشا پێک نێنراوە. ئەوە ڕاستیەکی زۆر تاڵە بۆ گەلی کورد بەڕاستی یعنی کورد بەداخەوە لە مێژە یعنی ئەو ناکۆکیە هەیە یعنی لە هەر لە زەمەنی سەفەوی و ڕۆمانەکانەوە و دەوڵەتی عوسمانیەوە یعنی وڵاتان توانیوانە کورد پارچە پارچە بکەن یعنی بەداخەوە ئێمە کوردەکان هەر لە زەمەنی میرنشینەکانەوە یعنی هەر جەماعەتی میرنشین و لایەن یەکێکیان گرتووە ئەو خۆخۆریە بەڕاستی لەناو کوردا زۆر شتێکی ناخۆشە و ڕاستیەکی زۆر تاڵە یانی هەتا ئێستەش بەردەوامە یانی ئێمە بەڕاستی ئێمەش پرسیارەکە یانی ئەم سەرکردەکانمان هەتا ئێستا بۆ دەرس وەرناگرن یانی چۆن بیرێک ناکەنەوە بە مێژووە ناچنەوە یانی هەتا کەی ئێمە ئاوا ناکۆک بین لە یەکتریە چونکە بەڕاستی هێز لە یەکگرتنایە هێز لە یەکبوونایە وەک نەوشاخان وتی، یانی بەڕاستی ئێمە ئەبێ پشتی یەکتری بگرین هەر چوار پارچەی کوردستان، لەبەرئەوەی ئێمە بێ هەر چوارەکە بە هینی خۆمان بزانین، یانی هەرێمی خۆمانە، ئێمە کە ئێستا بێ دیفاع لە هەر چوار پارچەی کوردستان بکەین نەک تەنها بە باشوور، لەبەرئەوە بەڕاستی ئەوە شتێکی زۆر ناخۆشە کە لە ئێستادا ئەم بارە ناهەموارە هاتۆتە پێشەوە، یانی دوژمنان دائیمەن لە فرسەت ئەگەڕێن، لە دەرفەت ئەگەڕێن بۆی بتوانن بەینی کوردان تێک بەن یانی بەینی پارتەکانمان لەبەرئەوە ئێستا لایەنە سیاسیەکان یانی بەڕاستی بەڕاستی کاتێتی ئیتر ئەو ئەزموونەی کە هەمانە بیپارێزن ئێمە ئێستا ئەزموونێک هەیە تەبعەن وڵاتان بۆچی فرسەتیان هەیە ناو ئەو ئەویان ئەو هەلە بقۆزنەوە یان لەبەرئەوەی ئەزموونێکمان هەیە ئێستا ئەزموونەکەی باشووری کوردستان لە جیهاندا ناسراوە. یانی وەکو پێش ئەم ساڵانەی ئەخیر یانی ئێمە وەکو دەوڵەت تەعامولیان لەگەڵا کردین بەس بەداخەوە بە بەهۆی ئەو بارودۆخەی کە هات بەسەرمانە ئێستا خەریکە ئەزموونەکەمان لە ناوەچێ لەبەرەوە ئێمە لایەنە سیاسیەکان بەڕاستی حەقە بە خۆیانا بچنەوە یانی ئەبێ ئاشتی بەرقەرار بێ ئێمە بە شەڕ ناگەین بە ئامانجی خۆمان ئێمە ئامانجمان ئەگەر سەرکەوتن بێ گەلی کورد بێ و دەست یانی دەستکەوتنی سەربەخۆیی و دەوڵەتێک بێ بۆ هەموو کوردان و بۆ کوردستانی گەورە ئەبێ بەڕاستی ئەو بەس بە یەکبوون و بە ئاشتی ئەبێ ئێمە بێ لە هەوڵا بین کە ئاشتیانە بتوانین و یەکبوونی لایەنەکان لایەنەکانی باشوور و هەموو چوار پارچەی کوردستان. ببورن بەڵام لەگەڵ ئەوەشا کەمتەرخەمی لە لایەنەکان هەیە بەڵام دەبینین گەلیش بەشێکی زۆرینەیان بێلایەنیان هەڵبژاردووە لە کاتێکا تۆ ئەگەر وڵاتت خاکت داگیر بکرێ ناتوانانی بە ئازادی بژی. بۆچی خەڵکیش خۆیان نادەن لە قەرەی ئەم بابەتە؟ یان بۆچی فشارێک ناخەنە سەر لایەنە سیاسییەکان لە کاتێکا وەک دەبینن تێبینی دەکەن خۆپیشاندانێ بکرێ ناڕەزایەتییە بکرێ بەشێکی کەم بەشدارە بن؟ بەداخەوە یانی خەڵکەکە یانی بەڕاستی گەیشتوتە ئەوەی لەبەرئەوەی بارودۆخەکەی ئەمەنە ناخۆشە یانی ئێستا خەڵکی وای لێهاتووە باروگوزەرانی ئەمەنە سەختە بە بۆنەی ئەو حوکمڕانیە بەڕاستی سەقەتەی کە هەمانە یەعنی بارودوخەکە زۆر زۆر خراپە یەعنی باری گوزەرانی خەڵک ئێستا وای لاتۆ خەڵک بەس نانی ئەوێ یەعنی وازی خەریکە خەڵکەکە بەداخەوە خەڵکەکە واز خەریکە واز لە ئازادی ئەهێنێ یەعنی بەداخەوە یەعنی ئەو زروفانێک لەوە پێش بینیمان کە داوای یانی ئاوات و ئاواتەخوازی جارانن یانی ئەوە بەڕاستی وە کارەساتە ئێمە لە ساڵانێکە. هەوڵەیەین تاکو ئەو ئەزموونەمان بەدەست هێناوە ئێستا خەریکە لەبار ئەبرێ. یەعنی ئەمە جێی داخە لەبەرئەوە خەڵکەکە یەعنی نائومێد بووە خەڵکەکە نائومێد بووە لەبەرئەوەی کە چەندێکەکە گوێی لێ ناگیرێ لەبەرئەوەی چی باری یەعنی حیزبەکانمان بەداخەوە لەبەر بەرژەوەندی خۆیان بەرژەوەندی خۆیان و بیری تەسکی حیزبایەتی خەریکە گوێ بە ئەزموونەکەی کوردستان نایەن یەعنی ئەوەندەی مەشغوڵن بە بەرژەوەندی خۆیانەوە ئەوەندە بە بڵێن بە خەمی گەلەکەمانەوە نین، بە خەمی هەرێمەکەمانەوە نین، یانی ئێمە خەمی گەورەمان خەمی کوردستانە، یانی کوردستانی گەورە، یانی ئەس عەلەقەل ئەو ئەزموونە بپارێزین کە ئێستا هەمانە. باشە هەرچەند پرسیارێکی ترم لێتان کرد بەڵام دەمەوێت لەگەڵ ئەو وەڵامەکەی بەڕێز فەوزیا بێ باشە بێ هیوای ئەبێ بگاتەوە ئەی کە گەل کۆیلە بوون قبوڵ کات و داگیرکاری دەوڵەتی تورکیا پەسەند بکات؟ یعنی ئەم بێژن کو گەل قبول کریە داگیرکەری چێ ببێ ناڕاستە گەل بە گشتی ناڕازیە کو داگیرکەریە دەولەتا ترک لەسەر یەک پارچەی کوردستانی ژی چێ ببێ ئەم نها لە گەلی باشوور یعنی ڕاستی ژی نزانم ئەز vê bêjim yani di hundir başûr de em referandumekê çêkin kî dixwaze Sûbayê Tirkiyê di hundir başûr de bimîne. Em em bipirsin yanî. Wê bi temamî ez bawer dikim wê di hundir başûr de nerazîbûnek çêbibe. Belkî bêhêvî çêbûye ji ber ku aliyên siyasî têkilî çêkirine yan jî dengê gel baş nabîsin yan jî li ser astê ku Li hember Tirka bêzar mane yanî tiştekî wisa çêbûye lê belê gel tu ji kîjan gelî pirs kê tu dixwazî hebe wê bêjî erê ez dixwazim hebim. Wicûd hebim. Azad bijîm. Wek Heval Fewziye gotî jî him azad bijîm him jî yanî tiştên jiyanî hebin ku ez bijîm. Nan û av hebe û ez karibim jiyanekî asayî jiyan bikim, jiyanekî tendurist jiyan bikim. Yanî gelê Kurd di mêjûya xwe de pir zor dîtiye, pir koçberî dîtiye. Gelê Başûrê Kurdistanê bi çend cara koçberî dîtiye li hember dewleta Tirk, li hember rejîma Saddam, li hember yanî dagirkerên Kurdistanê li ser gelê Başûr bi taybet Zor xirapî kiriye. Him koçberî dîtiye, him êş û azarî dîtiye, him komkujî dîtine. Kê bipirsê wê bêjê yanî malbata min şehîd tê de hene, şehîdên pêşmergê dêrîn hene, hinek yanî organên xwe winda kirine. Gelek êş dîtine. Yanî dayikên me bipirse, lorîkên dayikên me bipirse, tu çiqas dibînê ku êş û azarî tê de heye. Ev hemû di di bîrewariya Kurdan de neçûye. Kurd dizanin, Kurd ji bîr nekirine. Lê belê tişta ku niha derdikevê, desthilata ku hatiye avakirin bi giştî yanî desthilatekî çiqasî yanî em bipirsin çiqasî li gorî heqîqeta gelê xwe çûye, li gorî daxwaza azadiya doza Kurd diçê. Divê em vê bipirsin yanî gelê Kurd gelekî azadîxwaz e. Gelekî tu carî qebûl nekiriye. Ger em bêjin gelê Kurd bê hêvî maye em ê belkî berî sedan salan wê Kurd nemaba. Nemaba yanî Sakîsbûyko de nemaba yan jî di dewleta Osmaniyan de ku Cumhuriyeta Dewleta Tirk demê hatiye avakirin zaten bi temamî li ser Kurdan Yanî komkujî, qirkirin him fîzîkî him him kulturî hatibû çêkirin. Lê belê Kurd man. Lê belê Kurd da jiyan kir. Ji ber ku Kurda li ber xwe da heta bî jiyan kir. Bele kewaye berêz Nurşan boçî dewletî Turkiya ببورن دەیەوێت لە باشوورەوە بگات بە ئامانجەکانی یانی هەموو هێزێکی کۆکردووەتەوە بۆ سەر باشوور چ ئامانجێکی تری لە پشتەوەیە؟ یانی ڕاستی ژی em dikarin bêjin hinek zemîn hatiye dîtin yanî zemîn hatiye dîtin ku desthilata başûr bi vî awayî yanî wek me gotiye têkiliyekî teng hatiye çêkirin li gel yanî desthilata başûr jî ne bi giştî em nikarin bêjin bi giştî ji ber ku yên ku qebûl nakin gelek in. Yên ku dibêjin, yên ku di parlemanê de daxivin, yên ku di her cihê de daxivin, yên ku xwepêşandana çêdikin, daxivin û dibêjin ku em naxwazin supayê Tirkiyê amade be li vir an jî her xwe fere bike, her dagirkeriya dewleta Tirk bi her cure yanî ne tenê cureyê leşkerî bi cureyê kulturî, bi cureyê sermayedarî, bi cureyê aborî her rehendên wê hene yanî dagirkeriya dewleta Tirk bi hemû rehendên xwe di hundir başûr de dixwaze bigîne armancekê. Ji bo wê bi gel bi giştî nerazî ye. Gelê Başûrê Kurdistanê gelekî zor hêja ye. Gelekî zor di mêjûya di mêjiya Kurdistanê de li hember faşîzmê, li hember dagirkeriyê, li hember rejîma Saddam zor berxwedaniyekî mezin kiriye û serketiye dawiyê de. Wek heval Fewziye jî gotî ev ezmûna ku hatiye çêkirin divê were parastin. Divê ezmûna Başûrê Kurdistanê ye ku yanî bi temamî gelê Başûrê Kurdistanê yê xwe ne. Yê xwe ne. Çima yê xwe namînin? Yanî Kurd in, yê xwe ne, çima yê xwe namînin? Çima yê xwe teslîmî hinek din kin? Yanî dewleta Tirk cîranê me ye rast e. Çima em demokrasî û diyalogê bi hev re nakin? Çima wê hinek tabi'ê hineka bin yan jî em ê di bin serweriya dewleta Tirk de jiyan bikin. Heta dewleta Tirk bi xwe niha tu binêrê dewleta Tirk bi xwe ne giştî AK Partî ye, ne giştî Erdogan e. Dewleta Tirk jî gelek nêrînên cuda cuda tê de hene. Kurd tê de hene, pêkhateyên din hene, Gelek partî hene yên ku Erdogan wek serok qebûl nakin gelek in yanî di hundir Tirkiyê de. Ji bo wê jî yanî tiştekî wisa hatiye çêkirin ku needaletîk heye. Ev needaletî divê ji holê rabe. Bele, Berêz Fewziye, یەکنەگرتنی لایەنە سیاسییەکان لە هەر چوار پارچەی کوردستان بێ، بە تایبەتی باشوور کە بەشێکی ئازاد کراوە و بووەتە تروسکاییەک بۆ پارچەکانی تریش لەگەڵ ڕۆژاوایە. یەک نەگرتن لێرەدا چ زیانێک دەگەیەنێت بە پرسی کورد؟ وڵا پێشوی جوابی ئەم پرسیارە بوومەوە پرسیارەکەی ترم من وتم ینی گەل نائومێد بۆ بەس نەک بە دەرەجەی کە ینی تەسلیم بوو بێ یعنی ڕازی بێ ئەو پێ قوبڵ کرێ نە ئێمە ئێستا ئەبینی ڕۆژان تۆ بچۆ یانی لەگەڵ خەڵکا قسە بکە لەگەڵ هەر تاکێکا هەمووی ئەمەی پێ ناخۆشە و یانی ڕەفزیشە لای و پێشی قبوڵ ناکرێ ئونجا فشاریش هەیە بەڕاستی یعنی فشار هەیە شەر نییە جۆراوجۆرە فشارە و چالاکیەکان ئێستا ئێمە گروپی ئاشتیمان هەیە ئێمە دایکانی ئاشتیمان هەیە ئێمە وەکو پارتی سەوزی کوردستان بەڕاستی ئێمە لەگەڵ ئاشتیین ئێمە نامانەوێ بە شەڕ یعنی تۆ ڕاستەکەی کە بڵین ئەوەیە بەس شەڕ بە شەڕ هین ناکرێ ئێمە نامانەوێ جارێکێ کۆمەڵگاکەمان و نەتەوەکەمان تووشی شەڕێکی تر بێتەوە، ئێمەمانەوێ ئاشتیانە بێ، یانی خەڵکەکە بڵێین ئەوە نییە کە بێدەنگە لە ئاست ئەوە ئیتر بڵێین پێی قبوڵە داگیرکاری، نا کورد بەڕاستی کورد یانی نەتەوەیەکی ئازایە، ئازادیخوازە و خاستن باشووری کوردستان بەڕاستی. یەعنی جێی شانازین و خاستەن سلێمانی قەت ئەوەمان یەعنی داگیرکاریمان پێ قبوڵ ناکرێ و یەعنی قەت ملدانانین بۆ دوژمن. بەڵام ئیتر بار و دۆخەکەیە یعنی ئێمانەیە بە ڕێگەیەکی ئاشتی بێ یعنی نەک بە شەڕ. ئێمە مانی بڵێن بە گفتوگۆ بێ چونکە بەڕاستی ساڵانێکە ئەزمموی گەلی کورد بە شەڕ تاقی کراوەتەوە بە شەڕ یعنی گرفتەکەی حل نەکردووە. یانی ئەوە نەبووە هەر کێشەکەم لەبەرئەوە ئەبێ ئێمە محاولە کرێ بە گفتوگۆ تا بتوانین چارەسەری کەین و لایەنەکانیش بەڕاستی ئێستا یانی کاتێتی کە لایەنەکان بتوانن یەکگرتوو بن ئێمە لایەنەکان بەداخەوە یانی لەم ساڵانەی پێشووە هەوڵێکی زۆر هەبوو بۆ دروستبوونی یەکێتی نەتەوەیی گەلی کورد یانی ئیشیشی بۆ کراو یانی چەند دانیشتنێکیش کراو بەڵام ئیتر بە بۆنەی چەند لایەنێکەوە چەند کەسێکەوە نەتوانرا ئەو یەکێتیە دروست بی یەکێتی نەتەوەی گەلی کورد کە بۆ هەر چوار پارچەی کوردستان بێ ئێمە هەبێ هەر چوار پارچەی کوردستان یەکگرتوو بین بەڕاستی دژی هەموو داگیرکاریەک بەس ئەوەیە ئیتر وڵاتانی دراوسێ چاویان بەوە هەڵنایە یعنی پێیان تەقەبول ناکرێ بەڕاستی ئێستا وەکو ئێمە بینین تورکیا نەک هەر بڵێن بە گەلی کورد. وەکو نەوشار خان فەرمووی یەعنی لە ئەو پەلاماری زۆر وڵاتی تری یاوە ئەوە داخلی ئەرمینیا و ئازەربایجانەکە ئەوە چۆ ناو لیبیاوە ئەمە چۆ ناو بڵێن قوبڕس و یۆنانەوە یعنی لە هەموو لایەکەوە ئێستا تورکیا پەلاماری هەموو لایەکە ئینجا ئەوەی کە ڕەفزە نیهائیەن لای تورک بەڕاستی نەک تورک هەموو وڵاتە دراوسێکانی تریش ئەوە ئێرانە ئەوە عێراقە ئەوە سووریایە کەسی پێی بڵێن ئەزموونی کوردی پێ هەزم ناکرێ بەڕاستی. کەوایە بۆ پتەوکردن، بۆ دروستکردنی هێزێکی گرنگی ناوخۆیی کە یەکگرتوویی کورد بسەلمێنێ پێویستە چی بکرێت؟ کە ئێمە هەمیشە داوای ئاشتی ئەکەین و دژی شەڕین. ئەبێ یەک بەڕاستی یەک بگرین، ئەبێ ئا هەموو لایەنە سیاسیەکان لە هەر چوار پارچەی کوردستان نەک لە باشوورە ئەبێ هەر هەموو بە خۆیا بچێتەوە بەڕاستی یانی دراسەیەک بکات دراسەیەکی ئەو مێژووە تاڵە بکاتەوە کە هەمانە ئەبێ ئیتر بزانێ نوقاتی ئێمە چیە چونکە بەڕاستی هەتا وڵاتانی جیهان ئێمە شتێکی کورد شتێکی خراپە بەڕاستی پشت بە خۆمان نابستین پشت بە کوردان ئێستا ئێمە پشت بە ڕۆژهەڵات یا باکوور یا ڕۆژئاوا نابستین زیاتر بڵێین پشت بە وڵاتانی بیانی ئەبەستین یانی زۆر دڵمان خۆشە بێ ئێستا خەڵک خۆی سەرقاڵە ترەمپ باتەوە یا بایدن نەباتەوە ترەمپ بڵێن دژایەتی مانەکە و بایدن بۆ بین دۆزی گەلی کورد عەلەساس باش ئەبێ و ئەو پەڵێنانەی کە یاوێتی واکە واکە بۆ کورد بەس بەداخەوە یانی ئەمانە ئێمە تاقیمان کردوەوە زۆر جار بەڵێنی وایان ناو بەس نەیان بردە سەر. ئێمە لە هەر لە زووەوە هەر لە ئیتیفاقیەی جەزائیرەوە هەر لە ئەمانەی مێژووەکانەوە کە هەمانە مێژووی تاڵمان هەیە لەسەرەوە یانی کە پشتمان بەستووە پشتمان بە ئەمەریکا بست وەختی خۆی پشتی تێکردین پشتمان بە ئێران بەست لە ڕووسایە لە بڵین 74 لە ئەوەیە سەیراکەین دوایەوە لەبەر بەرژەوەندی خۆیان پشتیان لە گەلی کورد کرد. یەعنی بەڕاستی ئەوە بینیمان ڕۆژئاوا بە بەرچاوی هەر هەموو جیهانەوە تورکیا تا دەستدرێژی کاتە سەریان یەعنی هەموو گەلەکەی بڵین داگیری کردووە ئەمە سەرەکانیە ئەمە عەفرینە ئەمە. واتە گەر هەنگاوێکیان نابێ وڵاتان لە بەرژەوەندی خۆشیانی تێدا بووە تەنیا هی کورد نەبووە. هەر لە بەرژەوەندی خۆیان بوو هیچی بەرژەوەندی گەلی کوردی تیا نەبووە. یەعنی ئێستا ڕاستە شەڕیان بەکرد ترەمپ ئەڵێ وەڵا شەڕکەری چاکن بەس ئێمە پارەمان یاونەتێ یعنی تۆ سەیر کە ئەو هەموو خەباتە ئەو بەرخودانەی کە ڕۆژئاوا کردی یعنی کە هەرچەند بڵێین پێشمەرگە و بڵێین لەگەڵیان بەس ئەوەی ساڵانێکە ئەوان لە بەرخودانان بە شەڕڤانەکانیان خۆیان بە کوشت داوە ئەم هەموو شەهیدەیان ناوە ئەوەڵێ من بە پارەم ماونەتێ یعنی ئەوەی کە کردی بەڕام بەس ئەوەی ڕۆژئاوا بەرامبەر داعش کردی ئەو داعش تیرۆرستەی کە هەموو جیهان هاتبووە لەرزە لێی هەمووی ترسی لێ نیشتبوو ئەمان توانی بڕووبەڕووی ئەوە بنە ئەو ئیرهاب و ئەو توندڕەویە ببنەوە تەبعەن داعش بە پاڵپشتی تورکیا بەڵام سەیرەکەی وڵاتان جیهان ڕاست دەکەی لەو کاتەیە لەبەرەوەی نەگاتە لای خۆیان ئەو وڵاتانی ئەوروپاش بەڕاستی بۆی داعش نەگاتە لای خۆیان لەوانەیە یارمەتیەکیان بڵێی گەلی کوردیان نابێ لەو کاتەیا بڵێن هەڵوێستێکیان هەبووبێ بەس بەڕاستی هەڵوێستەیەکی جدی وا نەبووە یعنی ئەو تا بڵێ عەفرین و ئەمانە تاڵان ئەکرێن دار زەیتونەکان ئەبەن دار زەیتونەکان ئەبەن یعنی ئەمە کێ تەقەبولیەکە یعنی بەپێی هەموو یاسایەکی نێودەوڵەتی تۆ نابێت تەجاوز کەیتە سەر وڵاتێکی دراوسێ بەڵام جیهان هەمووی بێدەنگە ئەوە ئەمریکا لەو لاوە بڵاس وڵاتانی ئەوروپا ئەوە ڕوسیاوە بەعکسەوە ڕوسیا و ئەمریکا پاڵپشتی ئەوانیان کرد. یەعنی ئەگەر بڵێین بۆ ئیعلام نەبووە بەس سەیرەکەین ئێمە ئەزانرێ یەعنی لە پشتەوە پاڵپشتێکی ئەوان کرا یەعنی یەعنی ئەو هێرشانە کە کرێ نابێ یەعنی نەوەستانەوە بەرپەرچیان نەیایەوە بەڕاستی ئەوە تا ئەو بڵێین داگیرکاری کە تورکیا کردوێتی بۆ ناو باشووری کوردستان ئیخر عێراق وڵاتێکە یەعنی سەروەری خۆی هەیە ئەگەر هەرێمی کوردستان ئێمە بەڕەسمی دەوڵەت نەبین بەڵام وتە ینی هاتووە داگیرکاری کردو چەند کیلۆمەترێک هاتووەتە ناو باشووری کوردستانەوە بەڵام وڵاتان کەسی بێ هەمووی بێدەنگە کەسی قسە ناکا بڵێ خۆمە تۆ یعنی تەعەدایەکە بەڕاستی ئەیکەی ئەو هەموو یەزیدیە یعنی کە داعش و داعشەکان کێن لە تورکیا بوون بەڕاستی ئەو هەموو کچانەی ئێمەیان ئاوا برد یعنی بەڵام هیچیان نەبوو بەڵام سەیرەکەی ئێستا یەکێک لە وڵاتانە ئەکوژرێ شتێکە بێ هەر هەمووی هەڵەستێ هەموو دیفاعەکە ئەی ئەو بێتاوانانەی ئێمە ئەو هەموو خەڵکەی ژنانە و ئەو هاوڵاتیانە سڤیلانەی کە لە عەفرین و لە گرێ سپی و لە ئەمانە سەریکانی یعنی هەموو دەستدرێژی کرایە سەریان ئەی بۆ وڵاتان نایەنە جواب یعنی ئەمە مرۆڤ دۆستیە خۆ ئەمە بوایە جیهانی یعنی مرۆڤانە بیرکەنەوە نەک بۆ کورد تۆ ئەوەنە مرۆڤن یعنی تۆ ئەبێ بێیتە دەنگ ئەی کوا کەواتە کە ئەڵێن مافی مرۆڤ مافی مرۆڤ بۆ گەلی کورد نییە بەڕاستی ئەوە جێی داخە لەبەرەوە ئێمە ببوورە یعنی ئەبێ لایەنە سیاسیەکان. هەر چوارپارچەی کوردستان و خاسەتەن ئێستا لە باشوورە بەڕاستی بە خۆدا بچنەوە هەنی هەوڵی ئاشتی بن شەڕ بە شەڕ حەل ناکرێ ئێمە نابێ شەڕی کورد کورد بە کورد بکەین یعنی بەداخەوە ئێمە ئێستا ئەو براکوژی نامانەوێ ئێ وەختی خۆی وتیان تەحریم کرا براکوژی بەداخەوە ئێستا خەریکن بەرامبەر یەک وەستاون هیوادارین ئێمە هیواخوازین کە ئەو شەڕە هەڵنەگریسێ ئەو براکوژیە دروست نەبێ ئێمە هەموو برای یەکترین یعنی ئێمە بێمە پشت بە یەکتری ببەستین ئەگەر ئێمە یەک بوون بین بەڕاستی وڵاتانیش ئەڵێ ئێوە ناو خۆتانە یەک نین ئەو لەبەرەوە ئێمە لایەنە سیاسیەکان یعنی ئەبێ یەک بگرین یعنی بتوانین یەک بگرین و یەک هەڵوێست و یەک دەنگ بین یعنی ئەگەر ئەگەر لەگەڵ تورکایە ئەگەر لەگەڵ عێراقایە ئەگەر لەگەڵ هەچ دژمنێک و هەچ داگیرکارێکە ئەبێ ئێمە یەک هەڵوێست و یەک دەنگ بین بەڕاستی بۆ پاراستنی نەتەوەی کر و خاسەن ئەم ئەزموونەی باشووری کوردستان وەکو جەنابت فرمووت ئەمە تروسکاییەکە بۆ هەر چوارپارچەی کوردستان بۆ هەموو کوردانی جیهان لەبەرەوە حتا بڵین مرۆڤ دۆستانی جیهانیش هەموو یعنی چاوەڕێی سەیری ئەم ئەزمووناکەن هیوادارین بتوانین لایەنە سیاسیەکان یەکگرتوو بن یەک هەڵوێست بوون بەڕاستی ئەبێ ئاشتیانە ئێمە بتوانین ئەم ئەزموونە بپارێزین. بەڵێ بێگومان نابێت عەفرین و شەنگال و ئەو کۆمەڵکوژیانەی کە لە ڕابردووە بووە لە بیری بکەین و دەبێ دەرسیشیان لێوەرگین یەکگرتووی یەک دروست بکەین بەڵام بەڕێز نورشان لێرەدا کە باشووری کوردستان حکوومەتی خۆی هەیە پەرلەمانی خۆی هەیە و پەرلەمان دەتوانێت ڕۆڵێکی کارا ببینێ بە تایبەتی لەو هێرش و داگیرکاریانەدا. ڕۆڵی پەرلەمان لە ئێستاە چییە لە هەرێمی کوردستاندا؟ بە تایبەتی دەتوانن چۆن ئەم بابەتە هەڵبسەنگێنن و قسەی لەسەر بکەن ئەوەی کە شەڕی کورد بە کورد نەکرێت؟ یعنی دەستپێکێ هەر بەرلەمانێکی وڵاتێکی دا دەبێ ئەجەندەین یعنی نیقاشی بەرلەمان هەبن کو ئەجەندەین ستراتیژیک ji بۆ wê welatî bin. Di her cî de wisa ye yanî. Ji bo wê jî tê xwestin ku Parlemana Başûrê Kurdistanê ajendeya xwe li gorî tiştên ewlewî yanî tiştên seretayî çi ne yên ku mirov nîqaş bike, tiştên em bêjin duayî çi ne nîqaş bike. Yanî tiştên jiyanî jî hene Tiştên stratejîk ji bo welat bi giştî jî hene. Ji bo dagirkeriya dewleta Tirk hewldanê perleman ême dizanin hene yanî. Perlemana hem perlemana Iraqê bi giştî hem jî perlemana Başûrê Kurdistanê yanî herêmê hewldan hene ku nîqaş bikin. Lê belê di hundir perlemanê de dengên cuda hene ku vê diparêzin yanî. Bi taybet yanî em em bi awayekî zelal bêjin, bi awayekî ku me gotiye û em her dibêjin jî Partiya PDK vê zû zû qebûl nake. Qebûl nake ku nîqaş li ser mesela dagirkeriya dewleta Tirk li ser Başûr nîqaşekî zelal were kirin û dengên perlemanê bi giştî Em dizanin ku fraksiyonê perlemanê hene. Hemû partiyên li Başûrê Kurdistanê ciyê xwe di perlemanê de girtine. Çima dengê hemû partiyan nayê bîstin? Û di hundir perlemanê de nîqaşekî azad, nîqaşekî ku rastî jî her kes yan dilê xwe bêjê û nîqaş bike û û yanî ev dagirkerî îdî bi dawî bibe yanî. Ev metirsiya li ser gel bi giştî rabe. Ev metirsiya di navbera têkiliya navbera Başûr û Rojavayê Kurdistanê de bi giştî çê bibe, ev têkilî baş bibe, hîn baştir bibe. Têkilî heye û di astekî ne xirab de ye bes lê belê hîn baştir bibe. Başûrê Kurdistanê û Rojavayê Kurdistanê yanî çareserî bi hev re divê were kirin. Rojava û Başûr mêjûyê wan yanî mesîrê wan yek e. Heger Rojava bişkê Başûr jî dişkê. Heger Başûr bişkê Rojava jî dişkê. Yanî şoreşa Rojava çima ewqas şervanên azadiyê di hundir ji hundir Başûrê Kurdistanê wek seferberî derbasî Rojavayê Kurdistanê bûn û li wê derê şer kirin li Kobanê, li li Serê Kaniyê, li Efrînê, li Girê Spî, li her cî şer kirin şehîd ketin. Ewqas şehîdên me yî xelkê Başûr keç û kurên Başûrê Kurdistanê li Rojava şehîd ketine hene û bilekis wisa di şoreşa Başûrê Kurdistanê yê beriyê jî hebûn. Çima ji ber ku bi hev ve girêdayî ye, çarenûs bi hev ve girêdayî ye. Baş e, بە کورتی پێویستە گەل لە ئێستا لەم کاتە هەستیارەدا. چۆن ڕۆڵ ببینێ؟ ئایا پێویست ناکا لەسەر شەقام بن بۆ ئەوەی کە ئەو شەڕە ڕوونەدات؟ یانی bi çi awayî bê jî bi çi awayî bê divê gel şerê birakujiyê qebûl neke yek. Ev yanî ev tiştê ev xeta sor e. Şerê birakujiyê qebûl neke û bi zelalî bêjê yanî bi zelalî bi awayekî waqiî vê meselê teqyîm bike yanî. Mesele ne tenê em em bêjin em şerê birakujî qebûl nakin û hew. Em bêjin kî li hember dijmin disekinê? Kî destê xwe kiriye destê dijmin? Kî vê pirsgirêkê rastî çareser nake? Em vê jî teqyîm bikin. Em hesab bixwazin ji hemû partiyên xwe yê siyasî hesab bixwazin. Gel wisa ye yanî partiyên siyasî çima hatine avakirin? Ji bo ku xizmeta gel bikin, ji bo ku berjewendiya vê welatî biparêzin, ji bo ku bipa yanî di di her aliyê de biparêzin, leşkerî û jiyanî û her tiştî de biparêzin. Ji bo wê jî divê milet, divê gel hesab ji partiyên xwe yê siyasî bixwaze û her partiyê siyasî çawa yanî çawa helwestê xwe çawa ne binirxîne vê. Ne tenê bêje em şerê birakujî qebûl nakin û her hemû layan jî wek hev in. Hemû layan ne wek hev in. Hinek layan azadîxwaz in. Hinek layan jî 100% ne azadîxwaz in. Dixwazin berjewendiyên xwe biparêzin. Divê gel vana jî ji hev derxîne destpêkê. Ferq û cudatî fêm bike çi ye û zaten heye yanî gel bi giştî rastî jî baweriya min bi gel pir heye yanî. Ji ber ku gel vê dizane, dibîne, bi çavê xwe dibîne çi dibe û dibêje jî lê belê guhdar yanî guhê ku dibîsê kêm e. Ji bo wê jî tê xwestin ku em ev şerê birakujî, ev şerê ku yanî îhtîmala mezin jî çêbibe, rastî jî metirsiyekî pir pir mezin e û wê wenda bibe. Yanî em ê di dîrokê de wenda bikin, carek din jî belkî dest me nekeve yanî. Em vê dibêjin. Bele. Wekû dua pirsyar im û be kurtî ئەو ڕۆحی نەتەوەیەی کە لە کۆبانێ دروست بوو لەسەر دەستی کچان و کوڕانی کورد لە ئێستایا چۆن پێویستە دروست بێت و و بە تایبەتی ئەوەی کە هەموومان دژ بە شەڕی کورد بە کوردین. وەڵا وەک وتم ئەوە بەڕاستی ڕۆژێکی مێژووی بوو یعنی هەڵوێستێکی زۆر دڵخۆشکەر بوو بۆ گەلی کورد بەڕاستی شتێکی باشێک کە پەرلەمانی کوردستان ینی کردبێتی ئەو بڕیارە بوو کە پێشمەرگە بەشداری بکە لە ڕزگارکردنی کۆبانیا وەکە کردیشیان یانی ئەوە جێی خۆشحاڵی بوو ئەو یەک یەک بوونە و یەک ڕیزی و یەک ڕۆحیەی کە هەبوو ئێستەش کاتێتی بەڕاستی لەم زروفە ناهەموارەیە لەم بارە سەختەیە ئەبێ ئەو ڕۆحیەتە جارێکی کە زیندوو بکەینەوە ئەو ڕۆحیەتە دروست ببێتەوە لە لە بەینی هەموو لایەنەکانە لە بەینی هەر بڵێن گەلانی هەر چوار هەر چوار پارچەی کوردستانە یانی ئەبێ ئەو ڕۆحی جارێکە زینوکەینەوە بۆ پاراستنی گەلی کورد بۆ پاراستنی نەتەوە و میلەتی کورد یانی ئێستا کاتی خۆیەتی بە کوڕ و بە ژن و بە پیاو و بە ڕۆژهەڵات و ڕۆژئاوا و باکوورەوە بە باشوورەوە بە گەریلا و بە پێشمەرگە و بە شەڕڤانانەوە بە یەپەژە و یەپەکەوە بە هەر هەموو هەر هەموو ئەبێ بەڕاستی کار بکەین و کاری جدیش کاری جدیش بکەین بۆ دروستکردنەوە و زینوکردنەوەی ئەو ڕۆحیەتە لە ناو تاکی گەلی کوردا یانی بەڕاستی ئەبێ هەر هەموومان بەیەکەوە یەک هەڵوێست و یەک دەنگ بین وا ئێ من لێرەوە وەکو خۆم وەکو پارتی سەوزی کوردستان داواکەم لە هەموو لایەنەکان تکایە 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 کار بکەن بە ئاشتیانە ئەم شەڕکوژیەمانە بێ لەبەرئەوەی ئەمە بەڕاستی کارەساتە ئەم براکوژیە ببێ کارەساتە یانی گەل هیلاکە. بەڕاستی یانی ئێمە میلەتێکی هیلاکین گەل ئیتر ناتوانێ ینی تەقەبولی ئەوە ناکا ینی تەحەمولی ئەوە ناکا ڕجائەن ئەم شەڕە با نەبێ یعنی ئەبا ئاشتیانە ئێمە حەلی کەین شەڕی کورد بە کورد نەیەین یعنی لە مێژوو دەرس وەربگرین ئیتر بەرامبەر دوژمنی یەک هەڵوێست بین یەک بگرینەوە. سپاس بۆ ئێوە، سپاس بۆ نورشان حسین نوێنەری بەڕێوبەری ڕۆژئاوا و هەروەها بەڕێز فەوزی عەبدولکەریم چالاکوان و ئەندامی ئەنجومەنی باڵای پارتی سەوز. سپاس بۆ ئێوە کە ئامادە بوون، سپاس بۆ زۆر سپاستانەکەم هیوادارم داوا لە سەرکردەکانی گەلی کورد دەکەم داوا لە سەرکردەکانەکەم بە جدی بە جدی کار بکەن یعنی کە کاک مەسعود. کاک مەسعود کە بڵێین سەرۆکی پارتی دیموکراتی کوردستانە یەعنی کە ئێستە نابێ شەڕی کورد بکا ڕجائەن تکای لێ کەم کە ئەم شەڕە بوەستێنێ یەعنی داوا بکا داوا لە لایەنگرانی بکا داوا لە هەموو گەلی کورد بکا کە ئەبێ ئەمە ئاشتیانە حەل بکرێ تکاکارم. سپاس بۆ ئێوە. بێگومان ئێمەش هیوادارین کە هیچ کات شەڕی کورد بە کورد ڕوونەدات و دایکان جەرگیان نەسووتێ و هەروەها هەموو لایەنەکان خۆیان لە بەرامبەر بە نیشتیمانە بە بەرپرسیار بزانن و داستانی کۆبانێش بە بەردەوامی وەکو چیرۆکێک بە گوێی مناڵانا بوترێتەوە. تا بەرنامەیەکی دیکە هەر شاد بن. دەستتان خۆش بێ. سپاس بۆ ئێوە.